سلام كمي تتصنحو تختاتلتن فتوتن رارا ميديا وانا ونموياون ميزانون تحسوتات زعلت حيزنا قريبنا لنا أبنا يلو محبريتنا أمريكا بمونغو إيرترا إثيوبيا صومالن حدش قونت نخيل على بمكل خال بتخورات تسرح كم زلا فليت بعينتو أزرارا بخوينو زتنحا إسرائيل حموشان تيك توك أوارد أبتس رسرعات شلومات زي قبو كدانة تغدينو مسوبهالو الكاسبات مرمرات خفيتو مالهم أمريكا كالاي قجل إيرانوين كمز سوغوغت سبب سلطانات تهران قالي تصومالو فليلو تشاينا بقرن أفريكا إيرترا مبتصحا كايدو أبا السودان لعلم مئة السبات أب هوسبيتال كمز تقاتلو سفليتلو سوريا دما مبل قدام عمت ودك سرعات الأساد تنبلاو علالا أبا مونغو تايلاند كمبوديا دباورت تولي علو نيزيو من كالوتن حبريتاتات بزرزر كنقرب لكمينا channelنا لايك شير سبسكرايب بمقبار استدرارا ريحونو أمريكا أبو مونغو إيرتران إثيوبيان صومالن حدش قونت نخيل عل أبو مكل خال بتخورات كسرح سلام زبقرنا أفريكا ولحتا كتب موسانا من محدار دونالد ترامب فليتو أبو زحلفة صومنات حدش استراتيجي بوليس هجراو دحنات أمريكا أبو مونغو إيرتران إثيوبيان صومالن زول لعزقون يكون قونت إن ربح أمريكان قد تازة كفن زي ربحن بمخانو أمريكا بسلام زبقرنا أفريكا بتخورات كتواسا زقابرا مخانو آرديو قال بقال دما من محدار دونالد ترامب مونغو حقرات قرن أفريكا نبرات مسحاب زخيد كونتي أمريكا فتصوم كتقبلو كم زي كونتن كم زي تدقفوني زانتر تستزرقها حد استراتيجيكا بوليسي هاقراو دحنت وايت هاوس أمريكا بالعلا أفريكا زلوا مرقز ختقير كم زلوان تحبر أمريكا كنيون نتين نوي حيوان أب أفريكا ختقبلو زيز أنحت حاجزات هاقرات أفريكا بجزار إسا تغيل اللقونات سلام مرققات قدامنات كم زوبو هابيو عرديو أفريكا هون هاقرات كابنا يوضع حاجز تناقفان تفتراو تقاتات تطعيمن حبو حفتا أفريكا زتقاملو ناي وفرن لمعتن زمدناتات ناي مفتقار كتستقاقر كم زلوان تعملو ممحدار ترامب دما نزكون مقبار سلام زوبقرنا أفريكا محاس كم عبي استراتيجي كم زتمتو إيوكالي تسلو أفريكا ملقبملونا بلمعات كتوفر مدقاف زعبي أمارات مخانون تعمد أبا كم ديمقراطية ريبابليك كونغو سودان دا مثل هاقرات سكايد زلو بونت المفتاح أمريكا مس أفريكا زلو ركب المقيار كم سمي عدل كتقاملو أمارات يزلو بعينتو أزرارا بخوينو زتنحا تيك توك أوارد إسرائيل حموشتان أبدس نسرعات شلمات زي قبو كدان تخدينوم زتبهالو والكاسبات مرمرات خفيتو مالوم أبقرب أوانا برس ختمات حقر أب كتمات دي ساباس خيدة شلمات تيك توك أوارد كابهالن سنة مقبار نتحقر زرقفام تقلال عخداونتي تخدينوم سرعي والكاسبات مرمرات جميرو زلوم بوليس فيدرال انتفلت كابهالن سنة مقبارن هزب إثيوبيا زوطو كلعلي عزبلو خداونتي تخدينوم تترعي طرطرات دما تحت قيدي كأتمخانا فليتو بوليس فيدرال بوليس حزدما فيدرال بوليس وقعوا فيسبوك قطو أبزوطو صحف مسناي بحالن سناي سنة مقبار حزب إثيوبيا زيز قرار زي قبو خدان تخدينهم أب حزبن هب التلفزيون زقربوا أبس بتقبال نتزيبلوم نتمدب سبونسر زقبره نتمدب زدالو طرطرات هابتوب قرب عوانا بس خايدة الشلمات فتراوي زتخايدة تيك توك أوارد دما مرمراتات جميرو زلو فيدرال بوليس نتهم والكأسابات زيز أرحان تخون وانقلاوي تقبر اندرياس برها بركة صقاي جفار مقدم درجه منግስቱ ግሩም ገዛኸኝ ቀጭኔ ከመውን ዮሐንስ ሞኮነን ኃይለ ማርያም ዝተባሃሉ ይርከቡ ከባህልን ክብርታት ሕብረተሰብ ዝወጽ ኣብ ህዝብ ኣሉታዊ ጥልዋ ዝሕደር ኣከዳድና ናይ ወጻእ ባህልታት ንኸይዝርጋሕ ሕጋዊ ተሓታትነት ናይቶም ጥርጡራት ንምርግጋጽ ዝጀ ተጀመረ ምርመራ ድማ ተጠናኺሩ ቀጽልሎ ኣብዚ ዛዕባ ጠሚቶም ኣሉታውን ርእይቶታት ዝወሃቡ ዘለው እንትኾኑ በውሱን መልክዑ እቲ መንግስት ፌደራል በውሱን መልክዑ ፌደራል ፖሊስ ከፈቶ منقسقاس تدقفو زلو እንትኾኑ በአንጻሩ ድማ መንግስት ኢትዮጵያ ሰብአዊ መንግስት ኢትዮጵያ ውልቃዊ መሰለን ድሌታትን ይጋፋዓሉ ክብሉ ድማ ብርክት ዝበሉ አካላት ናኾኑ ዝርከቡ እዮም أمريكا كالأي جوجل إيرانوين كم جو سقوقت سبب سلطان تهران أفليتو للحمسة إيرانوين زيز عنت نفاري كاب ميسا أريزونا نقلاب كايرون كويتنا بيلانا بإيران كم زعتو تنتقلت من السرقدات وتصادمة إيرانوين نبهاجروم كم استمر سوار رقاقيت وسبب سلطان إميغريشن أمريكا بتاو مخنيات بزعبات بررة من رقاقت كهبو هنا كانت كوي كعلون تقدميت استباررو إيرانوين حزاز نبرات هاب مسكرة متخون أمو إيران أمريكان صحت زر متحبار دما إيرانوين نب أمريكا
ኣሜሪካ ክስደዱ ዝግደዱ ኣብ ሃገሮም ስጋት ስለዝስምዖም እዩ ኣባል ናይቲ ስደተኛታት ሓገዝ ዝህብ ማሕበር ኣሕዋት ዝኾኑ ኣባ ጆሴፍ ባክ ካብቶም ዝተባረሩ ክርስትና ዝተቐበሉ ከም ዝርከብዎን ትሕበር ተወሳኺ ገለ ካብኦም ድማ ሕፀፆታውያን ምዃኖም ድማ ተፈሊጡ ክርስትና ዝተቐበሉ ኾነ ሕፀፆታውያን ኣብ ኢራን ከቢድ ሕጋውያን ማሕበራውን ሳዕቤን ዘጋጥም እዩ ኣባ ጆሴፍ ነቲ ምስዋግ ገብረ ክርስትና ዘይኮነ ተግባር ክብሉ እንትገልጹ ዘሕፍር እዩ ንዓይ ተሓሳስበኒ ድማ ጽቡቕ ኣይኮነን ናይ ሞት በረራ እየ ዝብሎ ክብሉ ንስኹም ገሊጾም ሰመዝ ኢራን ኣብቲ ናይ ምምላስ መስርሕ ተሓጊዞም ሓደ ቆንስላዊ በዓል ስልጣን ኢራን ነቶም ዝተሰጎጉ ዜጋታት ኣሜሪካ አንጻር ስደተኛታት ወጻእተኛታት ብሕልፊ እኳ ደኣ ኣብ ልዕሊ ኢራናውያን ኣድልዎ ዘለዎ ፖሊሲ ድሕሪ ምቕጻላ ንኽምለሱ ድልውነቶም ድማ ርኢሞ ኣለዉ ፍሉይ ልኡኽ ቻይና ኣብ ቀርኒ ኣፍሪካ ኤርትራ መብፅሒ ኣካይዱ ናብ ኣስመራ ዝኣተወም ቻንግቹን ኣብ ዓዲ ሃሎም ምስ ፕሬዚዳንት ኢሳያስ ኣፈወርቂ ተራኺቡ ዘሎ ቤይጂንግ ኣብ ዞባ ቀርኒ ኣፍሪካ ንዘሎ ኩንፅታት ምፍታሕ ኣወንታዊ በርክቶ ክትገብር ከም ትኽእል ፕሬዚዳንት ኢሳያስ ኣፈወርቂ እንትገለጽ መንግስታዊ ማዕኸናት ዜና ኤርትራዊ እናሓበራ እየን እቲ ቻይናዊ ዲፕሎማስኛ ክልተኣዊ ምክብባር ንሉዓላውነት ግዛታዊ ሓድነት ኣብ ምኽባር ዝምርኮስ እንትኸውን ነዚ ስዒቡ ሚኒስትር ጉዳያት ወጻኢ ኤርትራ ዑስማን ሳላሕ ትርክብ ተረኺቡ ኣብ ሞንጎ ኣዲስ ኣበባን ኣስመራን ኣብ ጉዳይ ኣፍደገ ባሕር ምትፍናን ሰፊኑ ኣብ ዘለሉ እዋን ቻይናዊ ፍሉይ ልኡኽ ናብቲ ዞባ ድማ ተንቀሳቒሱ ዘሎ ኣብ ሱዳን ልዕሊ 100 ሰባት ኣብ ሆስፒታል ከም ዝተቐትሉ ተፈሊጡ ዳይሬክተር ውድብ ጥዕና ዓለም እንትገለጽ ዶክተር ቴድሮስ ኣድሓኖም ነቲ ኣብ ዞባ ደቡብ ኮርዶፋን ኣብ ትርከብ ከተማ ካሎጊ ዝተፈጸመ ዘሕዝን ቅትለት ብምኹና ሰሙያ ጥዕና እውን ኢላማ ኮይኖም ኣለዉ ሓይልታት ዳዕመል ሰሪዕ ነቲ መጥቃዕቲ ከም ዝፈጸምዎ ሰራዊት ሱዳን ማሕበር ሓኻይም ተሃገር ድማ ከሲሶም ኣለዉ ሱርያ መበል ቀዳማይ ዓመት ውድቀ ስርዓት አልአሳድ ጸምቢላው ዒላ ታብ ኩናት ሕድሕድ ዝዓነውት ሃገር ብ8 ታሕሳስ 2024 ካብትን ዓመታት ዓትዒቱ ሒዝዋ ዘጸንሐም መልካው ስርዓት ስድራ ቤት እንደ አሳድ ሓራም ወጻእ ዝዝከር እንትኸውን ድሕሪ ሞት ኣቦኡ ስልጣን ተረኪቡ ንነዊሕ ዓመታት ዝመርሐ ባሽር አልአሳድ ናብ ሩስያ ድሕሪ ምህዳሙ ዕጡቃት ጉጅለታት ናብ ርእስ ከተማ ደማስቆ ዝኣተው ላዕለት እያ እንትኾነ ግን ዋላ እኳ ካብ መልኪ ናተገልገለት ገና ካብ ውግእ ሕድሕድ ቁጠባው ቅልውላው ናተናገፈት ትርከብ ኣሞጎ ታይላንድ ካምቦዲያ ዶባው ረጽም ተወሊዕሎ ትዝነበረ ጎንጽብ ውሕዱ 5 ሰባት ከም ዝተቐትሉ ብኣሽሓት ዝቁጸሩ ሰባት ካብ ክልቲኡ ወገን ናይቲ ዞባ ወፂኦም ይሃድሙ ከም ዘለዉ ተሓቢሩ ክልቲአን ሃገራት ብመንጎኝነት ፕሬዚደንት ኣሜሪካ ብዝሓለፈ ወርሒ ጥቅምት ስምምዕነት ምቁራጽ ተጻብኦ ድማ ፈሪሞም ምንባረን ዝርስዕ ኣይኮነን ተኸታተልትን ፈተውትን ነራራ ሚድያ ንሎም ዕለት ዝሓዝናዮም ዋናው ዛዕባታት እዚኦም ይመስሉ ነይሮም ተመሊስና ብኻልኦት ዋናው ዛዕባታት ክንራኸብ ኢና ቻናልና ላይክ ሼር ሰብስክራይብ ብምግባር ስድራራራ ይኹኑ